بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ما بعد، نواصل درسنا في هذا التفسير في تفسير سورة الأنعام. أعوذ بالله من الشيطان الرجيم. وكذلك نصرف الآيات وليقولوا درست ولنبينه لقوم يعلمون. اتبع ما أوحي إليك من ربك لا إله إلا هو وأعرض عن المشركين ولو شاء الله ما أشركوا وما جعلناك عليهم حفيظا وما أنت عليهم بوكيل ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون. وأقسموا بالله جهد أيمانهم لئن جاءتهم آية ليؤمنن بها قل إنما الآيات عند الله وما يشعركم أنها إذا جاءت لا يؤمنون ونقلب أفئدتهم وأبصارهم كما لم يؤمنوا به أول مرة ونذرهم في طغيانهم يعمهون. ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون. وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا ولو شاء ربك ما فعلوه فذرهم وما يفترون. ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة وليرضوه وليقترفوا ما هم مقترفون. قال الله تبارك وتعالى: وكذلك لك الزج سورة لاي አንቀጾቻችንን ተአምሮቻችንን እንደፈራረቅንና እንዳብራራን ሁሉ نصرف الآيات አንቀጽ ተአምሮቻችንን እንፈራርቅና እናብራራለን ሌሎችም ሱወሮች ላይ እዚችም ሱራ ውስጥ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ وليقولوا ሊሉ ዘንዳ ደረስተ ማለት ቀራህ ሊሉ አወክ ሊሉ ዘንዳ بيدت قراءة يذكرالو درست إن قراءتين يهن فتح الدال والراء سكون السين وتاء المخاطب درست ميقرو من ورالو درس ميقرو ينورالو ሌሎችም قراءة ያመጣሉ على كل الأحوال ብዙዎቹን ያመጡና ኢማሙ ወሸይኹ المفسرين رجح قراءة درست ودرس. إيه درستنا درس ملياتشو غيباننا خطاب سلهنا معناتشو عندنا السنة ما رجحوا بلال. ስለዚህ ከዚች ሱራ ከመጀመሪያው እስካሁን አንቀጾቻችንን እየፈራረቅን እንዳብራራን ሁሉ ሌሎችም ሱራዎች ላይ ቁርአናችን ውስጥ ተአምሮቻችንንና አንቀጾቻችንን እናብራራለን لتقوم عليهم الحجة مرجو ማስረጃ በእነሱ ላይ እንድትቆምባቸውና وليقولوا درست እችላሚት እንግዲህ تعليلية ከሆነ ላሙከይ ማለት ነው። ላሙከይ ምንድነው የምትባለው? ለተዕሊል ስለሆነ ላ አለች ይላሉ። አላሁ ሱብሓነሁ ወተዓላ አንቀጾችን የፈራረቀው የለያየው ያብራራው ይሄን እንዲሉ ሳይሆን እነሱ እንዳይሉና ከተክذيب እንዲድኑ ነው። ስለዚህ ለአላ يقول او لكي لا يقول درست لا يلو نبر لكن خالفوا وقال
ላሚቱ ላመሰይሩራ ላመልዓቂባ ከሆነች معلش يا شباب ابو جعفر بن جرير الطبري በመጀመሪያው ተፍሲር ብቻ ነው اختصار እንትን ያረጉት እክቲፋ ያረጉት ሁለተኛውን ቀውል አላመጥ ሌሎች ሙፈሲሮች ያመጣል ስለዚህ ላ የተጣለች ላ የለችም ካል ላሚቱ ለيقulu ምንድናት ነው ምንለው لام الصيرورة أو العاقبة فالتقطه آل فرعون ليكون لهم عدوا لولا ولا يزالون مختلفين إلا من رحم ربك ولذلك خلقهم عندنا الظلاموች ናት መጨረሻቸው ይሄ ሊሆን እንጂ الله سبحانه وتعالى الآية يفسر بعضها بعضا ብለናል وليقولوا درستهم لا يتطالች የለችም ካል እዛ في النحل ይመጣልናል ولقد نعلم أنهم يقولون إنما يعلمه بشر لسان الذي يلحدون إليه أعجمي وهذا لسان عربي مبين ቀሯቸዋል እንግዲህ እነሱ ያስተማሯቸው ነው ይሄንን መጨረሻቸው ይሄንን ሌሎ ወሊኑበይነሁ ለናብራራው አያቶቻችንን ፈራረቅ ለቀውሚ يعلمون ለሚረዱና ለሚያውቁ ሰዎች አለ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ አያት ብሎ ሲያበቃ ወሊኑበይነሁ ማለቱ لأن المقصود بالآيات هو القرآن قرآن ስለሆነ ቁርአን ደግሞ ምንድነው ሙዘከር ስለሆነ ወሊኑበይነሁ ያለበት ህክማው እሱ ነው ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala አያቶችን እንግዲህ የፈራረቀው ያብራራው ተውዲህ ያደረገው ለሰዎች ሁጃ اعتذار እንዳይኖራቸው የነሱን ሁጃና اعتذار ለመቅረጥ ነው ስለዚህ ለአላ يقول او لكي لا يقول የመጀመሪያ ተፍሲር ነው በሱ ነው اقتصار ያረጉት ኢብኑ ጀሪር ብለናል ላሚቱ እንግዲህ ላ የለችም ከተባለ ላመሰይሩራ ወይ ላመልዓቂባ አርገን ነው መንፈስራት ليقولوا ምትለው ይችላሚቱ ሌላ ቂራአ ቢስኩን ላም አለ እኛኮ ምን ቀራው ወሊየቁሉ ነው ምንለው ወሊየቁሉ ብለው ሚቀራዋል የዛ ሰዓት ደግሞ ላሚቱ መልኮን ላመል አምር ሆነች አምሩ ተህዲዲ ነው ፈለጉትን ይበሉ ጤታቸውን ያገኛሉ اتبع تكتل على الله سبحانه وتعالى ما اوحي اليك من ربك كجيته ወደ አንተ የተወረደልህን ወህይ ቁርአንን ተከተል بامتثال اوامره واجتناب نواهيه لا اله الا هو بحق من ملك كالسليلة يلم واعرض عن المشركين ككادانوች ካጋሪዎች ደግሞ ካጀጋሪዎች زوربال እምቢ በላቸው ይላሉ ሲፈስሩ አዕሪድ እምቢ በል عن المشركين አጋሪዎችን እምቢ በላቸው አትታዘዛቸው እንግዲህ ኢራድ ማለት ያሸባብ መተው ማለት ነው ታዋቸው ዳንዳን ጊዜ እንስማማ መሃል እንገናኝ ወደ ዲናቸው እኮ ምን ያደርጉ ነበር ጥሪ ያቀርባሉ እንዳትታዘዝ ወያም ኻሰመቲሂም ወሙጃደለቲሂም አያቶች ሳይብራሩላቸው ቀርተው ስላልሆነ የከፈሩት ያሻረኩት አያት ተብራርቶ ጆሮ ዳባ ብለው ስለሆነ መከራከርህን መጨቃጨቅን እነሱ ጋር ታው ወይ ቂታላቸውን ታው ማለት ነው በመጀመሪያዎቹ በሁለቱ ተፍሲሮች ሙህከማናት ይላሉ አንዳንድ ሙፈሲሮች እንግዲህ አሁን በመጨረሻይቱ ከሆነች ደግሞ በአያት القتال ምን ሆነ ለሌለው ነው በሁሉም ቢሆን አያዋ ሙህከማ እንጂ መንሱኻ አይደለችም ወለው ሻአ አላህ ሽቶ በነበረ ሂዳያተሁም ማ አሽረኩ አያጋሩም ነበር አያጀጋሩም ነበር ይላሉ ማጀጋራት እና ማጋራት ማዕናው አንድ ነው ስለዚህ ይሄ እንግዲህ ረድ على طوائف كثيرة ብዙ ጧይፋዎች አሉ በእነሱ ላይ ረድ አለበት አያ እንግዲህ ሽርክ والمشرك وكفر الكافر በአላህ Subhanahu Wa Ta'ala መሻአ ነው የሚከሰተው እሱ ከውን ውስጥ ያለሱ ኢራዳ ያለሱ መሻአ የሚሆን ነገር የለም ባን እንግዲህ ኢራዳው ምንድነው ነው ምንለው ሸርዒ ነው ምናረገው ከውኒ ቀደር ስለዚህ አላሻረኩም ነበር وما جعلناك عليهم حفيظا
አንተን በእነሱ ላይ ጠባቂ አላደረግንህም ወማ አንተ عليهم بوكيل አንተ በእነሱ ላይ ሐላፊ ያደለህም ረሱል ነህ እኛ የላክንህን ማድረስ ነው ያለብህ እንጂ የነሱ ተቆጣጣሪና የነሱ ሐላፊነት የለብህም በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተናገረ። እንግዲህ هذه الآيات الثلاث የቀራናቸው ከ105 እስከ 100 ስንት ሆነ 105 106 107 السعدي رحمه الله لم يفسر هذه الآيات تفسير السعدي لا تفسير የላቸውም يا شباب ولعله ساعة زند ميلو في النسختين لا يوجد تفسير لهذه الآيات አሁን ያልናቸው 105 106 107 فلعل الشيخ سها عن تفسيرها والله أعلم እንግዲህ ተፍሲር السعدي ይዛቸዋል የሚፈስር ይኖራል የነዚህ የሶስት አያት ተፍሲሮች የማን ተፍሲር አይደለም ይያልን ነው ያሰበው የሼኽ السعدي ተፍሲር አይደለም ሌሎች እንግዲህ እሳቸውን ተፍሲር ያስተባዑ ምን ያሉ ለፍቀው بعضهم من تفسير ابن كثير وبعضهم من تفسير القرطبي وغيرهما يفسروا له እንግዲህ አንዳንድ ቦታዎች ላይ ተንቢህ አርገዋል بدايه هذا الكتاب ላይ እኛ ንስኻ ያዘ ያያል النجار የሚሉት محمد زهري النجار من علماء الازهر الشريف يسو طبعه سعيديه تبالال እሱ ነው የፈሰረው የሼኽ ተፍሲር አለመሆኑንም ተንቢህ ሳያደርግ እንግዲህ በዛ ላይ የተጻፈም ሪሳላ አለ عموما በቀራም ላይ የሆነ አያ ተጠቅሰዋል እዚህ ላይ 3 አያ ወደ አዕራፍም ይመጣል ሌሎችም ሱወሮች ላይ የሳቸው ተፍሲር ያልሆነ እሳቸው ተፍሲር ውስጥ ያስገቡ ሰዎች እንዳሉ وهذا يسمى تلفيقا وهذا من نقص الامانه العلميه او عدمها يسو كتاب እንግዲህ ይخدማለሁ ካልክ ሰውየው ያላለውን አንተ ከሌላ ኪታብ አምጥተህ እሱ ኪታብ ጋር ካስቀመጥክ ይሄ አማና ዒልሚያ ጋር ይጻረራል ነው ሌሎችም ተፍሲሮች ላይ ይመጣል على كل الاحوال ሷዋቡ እሳቸው አልፈሰሩም እነዚህን አያዎች ስለዚህ ወደ ተፍሲራቸው ስንመለስ እኔ ስቀራ የነዛ አያቶች ተፍሲር ካልቀራ ትክክሉ ምንድነው ያልኩ ነው እሱ ነው የለም አልፈሰሩ ولا تسبوا الذين على الله سبحانه وتعالى እነዛን አትሳደቡ يدعون የሚገዟቸው የሚያመልኳቸው የሆኑትን من دون الله كالله ሌላ የሚያመልኳቸውን ነገሮች አትሳደቡ يدعونهم ነው እንግዲህ فضلا ስለሆነ عائد تطل فيسب الله እነዛን ነገሮች የሚያመልኩ ሊሳደቡ ዘንዳ عدوان አሁንም قراءتين የኛ بفتح العين وسكون الدال وفتح الواو عدا يعد عدوا مصدر عدوا ظلما عدوا اعتداء دنبر بمالف بكل بغير علم يا لوقت الله يسادبالنا የነሱን አማላክቶች አትሳደቡ እንግዲህ መተዋል ኢላ አሚህ አቢ ጣሊብ ተሰባስበው ታዲያ እንግዲህ የሆነ ነገር አቡ ጣሊብን አሉ አስጠራቸው ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲራው ላይ ብዙ ጊዜ እንዳሳለፍ ነው ይሄ ሰውዬ እኛን አሊያ ከመሳደብ ይቆጠር ወይ ደግሞ ቢታለ እኛም የሱን ኢላህ ምን እናረጋለን አሉ طيب عموما ከአላህ ሌላ የሚገዟቸውን ተመላኪ ነገሮች አትሳደቡ እነዛ የሚገዙ አካሎች አላህን በዑድዋን ድንበር በማለፍና በበደል አላህን Subhanahu Wa Ta'ala ይሳደባሉና فيسب يتنسبوا እንግዲህ ተነሰበው في جواب النهي لا تسبوا نهي ነው فيسب الله واويቱ ኑኒቱ የወደቀችው ለዛ ነው عدوا ብለው የሚቀሩም አሉ وهو ايضا مصدر كجلوس عدوا كان ደግሞ حال ነው የሚሆነው على كل اعداء لله ለናንተም ጠላቶች ሲሆን عدوا كذلك لك لنزه እንደዘየንላቸው ሁሉ መጥፎ ስራቸውን زيننا لكل امه لامه ሁሉ عملهم ስራቸውን زينንላቸዋል ስራዎቻቸውን ثم الى ربهم مرجعهم ከዛ ሁሉም መመለሻቸው ወደ ጌታቸው ነው فينبئهم بما كانوا يعملون ሲሰሩት በነበረው ስራ
አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይነግራቸዋል ማለት ይመነዳቸዋል። እንግዲህ ሰደድ ዘሪዓ የሚባል አለ። እሱም የተያዘው ከእንደዚህ አይነት አንቀጽና ከመሳሰሉ አንቀጾች ነው። ወከዛሊከ ለወሳኢል ለሃ ሁክሙ ምንድነው ምንለው ያሸባ መቃሲድ የሚባለው እንደዚህ አይነቶች ቀዋዒዶችን እንግዲህ من آية ذكر الحكيم ومن أحاديث رسول الله صلى الله عليه وسلم ስለሆነ የሚያዘው ይሄ ሁለቱ ቃዒዳዎች ከዚህ አያ እና ይሄንን አያ ከመሳሰሉ ነው የተወሰዱ። وأقسموا بالله بالله ማሉ جهد أيمانهم የማላዎቻቸውን ብርቱን ማላቸውን በአላህ ማሉ። እንግዲህ ጋያ ማላቸውን ይላሉ ብርቱ ማላቸውን በአላህ ማሉ። እንደዚህ ናቸው ሙሽሪኮች ያሸባ መለስተኛ ምናምን ጉዳዮች ከሆኑ በነዛ በአስናም በጠዋቂቶቻቸው ይምላሉ። ጠንከር ያለ ማላ ከሆነ በማን ነው የሚምሉት? በአላህ ነው የሚምሉት ቢረቢል ዓለም። ስለዚህ ከማላዎቻቸው ብርቱ የሆነውን ማላቸውን ማሉ። ለኢን ጃአትሁም አየቱን ተአምር ብትመጣቸው ለዩእሚኑነ ቢሃ በዛች ተአምር እናምናለን ብለው የማላዎቻቸውን የበረታውን ማላ በአላህ ማሉ። ቁል በላቸው ያ አዩሃ ረሱል ኢነመል አያቱ ዒንደላህ ተአምሮች እኮ አላህ ዘንድ እንጂ እኔ ዘንድ አይደሉም በላቸው። እንግዲህ አያተል ኢቅቲራህ ረሱል ከሆነ መላኢካ ይውረድልህ ይመሰክርልህ لولا أنزل إليه ملك فيكون معه نذيرا أو يلقى إليه كنز أو تكون له جنة ብዙ ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ውስጥ እንዳብራራ ያንን አሉ። وما يشعركم ዲዝ ላይ የሚያቆሙ አሉ ሚሟላ ከዛ በኋላ ኢነሃ ኢዛ ጃአት ላ ዩእሚኑን ብለው የሚቀሩ استئناف ሊሆን ኢነሃ የኛ ቂራአትም ይፈትህል ምንድነው الحمزة وما يشعركم እዛ አለቀ ብለው እዚህ የሚያቆሙ አሉ ምን القراء ምን አሳወቃችሁ ተአምር ሲመጣ እናምናለን የምትሉት እንደምታምኑ እንደማታምኑ ምን አሳወቃችሁ الخطاب له هذه القراءة زكاكم الخطاب لمن طلبوا آيات الاقتراح إنها ياتي آيات إذا جاءت يمتعي جزي لا يؤمنون بلو الله سبحانه وتعالى استئنافا تناقر يمتعي جزي أنقصوا تأمرون بالنعمات آيامن من نسو وما يشعركم الخطاب انقدي للصحابة رضوان الله عليهم أجمعين يعني ننسي تأيقوا صحابوችም እንግዲህ ማመናቸውን በጣም ለማመናቸው ስለሚጓጉ እነዛ ካሎች አያት መጥቶላቸው እስልምናን ኢማንን ቢቀበሉ ሚል ስላሳዩ وما يشعركم من ያሳውቃችኋል انها الايات ያቺ አያያች የተጠየቋት ተአምር اذا جاءت የመጣይ ጊዜ لا يؤمنون ሲላ ያረጋሉ። በአሁኑ ተፍሲር የሚያምኑ መሆናቸውን ምን አሳወቃችሁ? እኛ ቅራአችን እንግዲህ አንሃ ነው ብናላ ለዩሽዒሩኩም ምን ሆኖ ነው አነ ምንለው ማዕሙል ሆኖ ነው የዩሽዒሩ ማዕሙል እና ላ ምን አረግናት ባሁኑ ተፍሲር ሲላ ላ ሲላ አይደለችም على معناها ናፊያናት وما يشعركم من አሳወቃችሁ انها ያቺ ተአምር اذا جاءت የመጣይ ጊዜ لا يؤمنون اما ያምኑ መሆናቸውን ምን አሳወቃችሁ? ሙቃቢሉ ተጥሎነ ሰራቢለ ተቂኩም الحر ብሎ ምን ይላል ያሸባ ወልበርደ ብሎ አላለ። ይሄም እንደዛ ነው። انها اذا جاءت يؤمنون او لا يؤمنون ያቺ አንቀጽ ብትመጣ ያቺ ተአምር የሚያምኑ ማያምኑ መሆናቸውን ምን አሳወቃችሁ? ያ ከሆነ يؤمنون ያለው ተትቶ لا يؤمنون ለምን ተዘከረ? የነሱ ውጤታቸው ማመን ስለሆነ አላመኑም እኮ ያላመኑ ስለሆኑ ይሄኛው ብቻ የተዘከረው ለዛ ነው እንጂ ሙቃቢሉ ተጥሎነ ወንቀልቡ እናገላብጣለን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። አስሉ ተቅሊብ እንግዲህ የማገለባበጥ ነው
معنى المراد بلو انزغالن بلو يفسرالو አፍኢደተውም ቀልቦቻቸውን እናሽግባቸዋለን ሐቅን እንዳይቀበሉ ወአብሳረሁም አይኖቻቸውንም ሐቅን እንዳያዩ كما لم يؤمنوا ስላላመኑ به በቁርአን ስላላመኑ اول مره የመጀመሪያ ጊዜ ሲደርሳቸው ስላላመኑበት እስከ መጨረሻው ድረስ ቀልቦቻቸውን አሽገን አይኖቻቸውንም ስውር እናረግባቸዋለን አለ አላህ Subhanahu Wa Ta'ala ካፊቱን እንግዲህ كما هداكم البقره ላይ እንዳሳለፍነው تعليليه አድርገን على اصلها تشبيهيه ምልትሆን ትችላል ቀልቦቻቸውን እናሽጋለን አይናቸውን እንሰውርባቸዋለን መጀመሪያ ሲደርሳቸው ቁርአን ሲነገራቸው እንዳላመኑ አምሳያ የዛ ጊዜ እንዳሸግንባቸው እንደከለከልናቸው ስለማይገባቸው እስከ መጨረሻው ድረስ ቀልቦቻቸውንና አይኖቻቸውን እናሽግባቸዋለን አለ አላህ Subhanahu Wa Ta'ala ወነዘሩሁም ወነትሩኩሁም እንተዋቸዋለን في طغيانهم እጥመታቸው ውስጥ ድንበር ማለፋቸው ውስጥ ያዕመሁን ሚዋልሉ ግራ የተጋባቸው ሆነው እንተዋቸዋለን አለ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ በለማ ዛቁ አዛቀ الله قلوبهم ነው ውጤቱ اختيارو የነሱ ነው طغيان تمرد بلو اعتداء على حدود الله في تمردهم على الله واعتدائهم على حدود الله طغيانا بذي فسرال والمهم طغيان مالك يا شباب ድንበር እንግዲህ የተሰጠህ አለ ያንን አምሩን መጣስ ነህዩን መዳፈር ድንበር መጣስ ማለት ነው طغيان እዛው ውስጥ ሲዋልሉ ጥመታቸው ውስጥ እንተዋቸዋለን ولو اننا እኛ ብንሆን ነዘልና ያወረንድ ብንሆን ኢለይሂም ወደ እነሱ አልመላኢካተ መላኢካን ብናወርድባቸው አለ አላህ Subhanahu Wa Ta'ala وقال الذين لا يرجون لقاءنا لولا انزل علينا الملائكه من قالوا او نرى ربنا እንደፈለጉት ቅድም እንደተባለው واقسموا بالله جهد ايمانهم لئن جاءتهم آية لا يؤمنون بها قانميا እንዳሉት ኪራህ ካቀረቧቸው ተአምሮች መካከል እንዛል الملائكه ስለነበረ መላእክታን ወደነሱ ብናወርድ وكلمهم الموتى ሙታኖች ሄው ሆነው ቢያናግሯቸው ኖሮ እንግዲህ ወረተኛ ከሆነ ከሌ አለ ሁላችንም የምንስማማበት የሁላችንም መመለሻ እሱ እስኪ ቀስቀስና ይነሳና ይመስክርልህ እሱ ከመሰከረልህ ምን እናደርጋለን ይሉ ነበር እናምናለን እና ሙታኖች ቢያናግሯቸው وحشرنا عليهم በእነሱ ላይ ብንሰበስብ ቀስቀሰን ማለት كل شيء ሁሉንም ነገር قبلا في اللفت مقابلا ማለት ወይ قبلا جماعه جماعه ሁሉም በየቀቢላው በየሸክሉ ሁሉንም አይነት ለነሱ ብንሰበስብ ማካኑ ሊዩሚኑ የሚያምኑ አይደሉም አለ አላህ Subhanahu Wa Ta'ala إلا أن يشاء الله ማመናቸውን ቢሻ እንጂ እንግዲህ አላህ ኢማናቸውን የሻላቸውን አካሎች ነው እስቲስና የሚያወጣ ولكن اكثرهم ነገር ግን ብዙሃናቸው የጀሃሉ ይሄንን ይስታሉ አያውቁም ማህይማኖች ናቸው ኢማን ኩፍር ወደነሱ ማይነው ወደኔ ነው እንጂ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል وكذلك لك لانت اعداء من مشرك قريش وغيرهم من دارقن له كله جعلنا ادرجنا على الله Subhanahu Wa Ta'ala لكل نبي لنبي ሁሉ አድርገናል عدوا ጥላቶች አርገንላቸዋል عدو ሚለው እንግዲህ አሸባ استوي فيه المفرد والمؤنث والمثنى والجمع باعداء الجمال عدوا ብዙ ቦታ ላይ እንግዲህ ከቁርአን አያቶች አምጥተን ለጀምዕም እንደሚሆን ተነግሯል አስሉ مصدر سلاهات እና አንተ ብቻ አይደለህም هذا تسليه للنبي صلى الله عليه وسلم ጥላት ያለህ እኮ ተቃራኒ አንተ ብቻ አይደለህም ላንተ ጥላቶች እንዳረግን ሁሉ ካንተ በፊት የነበሩ ያንተ ወንድሞች ነብዮችና ሩሱሎች ለነሱም ጥላቶች አርገንላቸዋል ሸያጢን الانس والجن የሰውም ሸያጢን የጅንም ሸያጢን አርገንላቸዋል يوحي بعضهم الى بعض
ለዛ ሸያጢን الانس والجن ከፊላቸው ወደ ከፊላቸው የሚወሰውስ የሆነ زخرف القول የተሸለመን አባባል እንግዲህ ባጢል ነው ተቀባብቶ ሐቅ የሚመስልን አባባል የሚወሰውሱ ሸያጢን ወይ ጥላቶች አርገንላቸዋል ولو شاء ربك يتهشتو بنبر ما فعلوه ይህንን ማድረግ አይችሉም ነበር አለ አላህ Subhanahu Wa Ta'ala فذرهم وما يفترون አንተ አሁን ተዋቸው እነሱን የሚቀጣጥፉትንም ነገር ታው ذرهم فعل وفاعل ومفعول وما يجوايቱ عاطفانات ما ስም ከሆነ موصولا ማለት ነው በضمير هم ባለው ስለምትታጠፍ محلها النصب ويفترون عيدوا فضلا ስለሆነ ተጥሎ يفترونه سلا يሆናል ወይ ما حرف ናት ካል مصدريه ናት يفترون የሚለው ሲላዋ ነው المصدر المؤول مما وسيلتها ينصب على انه مفعول معه فذرهم وافتراءهم እነሱንም ታዋቸው ዛው ቅጥፈታቸው ጋር ታዋቸው እኔ የሚገባቸውን ምንዳማናዳቸዋለሁ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ولتصغى ለትዘነበል ነው ይሄንን ያደረግነው ኢለይ ወደዛ ነዛ ሸይጣኖች እንግዲህ ወህይ ወደሚያረጉት ኢላ زخرف القول افئده الذين ينዛ ሰዎች ቀልቦች እንዲዘነበሉ لا يؤمنون بالآخرة በመጨረሻ በቂያማ ቀን የማያምኑ ሰዎች ቀልቦች እንዲዘነበል ወደዛ وليرضوه ሊወዱት ዘንዳ ነው ይሄን ያረግነው وليقترفوا እንግዲህ ላሚቱ ያው ለመላቂ ባይሆነ وليقترفوا ማለት ሊሰሩ ማሁም ሙቅተሪፉን የሚሰሩትን ስራ ሊሰሩ ያንን ጥመታቸውን اقترف اكتسب ሊቀጣጥፉ የሚቀጣጥፉትን ብለው ይፈስራሉ በዛ እንግዲህ معنى المراد ያን ውሸታቸውን ያላደለውን እንዲቀጣጥፉ መጨረሻው ይሄ እንዲሆን ነው ይሄን ያደረግነው ብሎ الله سبحانه وتعالى تناገረ كما اسلفنا نعود الى تفسير الشيخ الآيات الثلاث الأول تفسيرها يلم بلنال في تفسير الشيخ ያላችሁ እንግዲህ ካለ أشباب يزوي النجار طبعة 12 طبعات طبع لك لالو ذكرها كلها هنا في المقدم سنت طبعات طبع لك لالو 12 طبعة منتشرة ومنهم من تفسير الشيخ السعدي الصانات لالو ስለዚህ ይሄን እንግዲህ ሙቃረና ማድረግ ነው እዚህ ያገኘው ተፍሲር ካለ ተፍሲር ቁርጡቢን ታመጣና ታስተያየዋለ ከተስማማልህ ሰውየው የነቀለው ከየት ነው ልትል ከቁርጡቢ ነቅሎ ነው ያመጣው እንግዲህ ብዙ ጊዜ ተነቦህ ያስፈልጋል እዛ አልበቀራ ላይ የሆነች አያ አምጥቶ ፈስሯል እሷን ከብኑ ከثير ነው አምጥቶ የለፈቀው ብለዋል طيب قوله تعالى ولا تسبوا الذين يدعون من دون الله إلى آخر الآية ينهى الله المؤمنين الله سبحانه وتعالى مأمنانوችን እየከለከለ ነው አሉ እንዲህ ማለቱ عن أمر كان جائزا بل مشروعا في الأصل እንግዲህ በመሰረቱ ምን የሆነ የሚበቃና ብሎም የተደነገገ የነበረውን ነገር ከሱ መأمنانዎችን አላህ እየከለከላቸው ነው وهو سب آلهة المشركين التي اتخذت أوثانا وآلهة مع الله التي تقرب إلى الله بإهانتها وسبها نزل እንግዲህ ከአላህ ሌላ የሚገዙ ነገሮችን ማሳነስ እነሱን መስደብ ዒባዳ ነበር ወደ አላህ የሚያቀርብ لكن ከዚህ አላህ Subhanahu Wa Ta'ala እየከለከለ ነው ولكن لما كان هذا السب طريقا إلى سب المشركين لرب العالمين ይሄ እነሱን አማላክት መሳደብ እነዚህ ሙሽሪኮች አላህን እንዲሳደቡ መንገድ ማመቻቸት መንገድ መጥረግ ሲሆን الذي يجب تنزيه جنابه العظيم عن كل عيب لجناب لبዙ معنى ይመጣል ብለዋል منها الكنف ذلك مناسبه هنا الله سبحانه وتعالى كنفه العظيم مالك قدتا يهنا عن كل عيب كنوره وآفة كافاك بشتاه وسب وقدح كسدبم كعيبم نهى الله
ينو انغدي جوابه ولكن لما يلما جواب نهى الله عن سب آلهة المشركين ينسون آلهة كما السادة كلكلا لأنهم يحمون لدينهم ويتعصبون له لذا باطل دين لميلوت ነገር حمية ስለሚይዛቸው ስሜት تعصب ስለሚይዛቸው لأن كل أمة የሆነበት ምክንያት ደግሞ زين الله لهم عملهم فرأوه حسنا እንግዲህ ውብ ሆኖ ይታያቸዋል وذبوا عنه دافعوا عنه ومنعوا ይከላከላሉ ودافعوا بكل طريق በሚችሉት መንገድ በአጠቃላይ ሙዳፋ ያደርጋሉ ከባጢላቸው حتى انهم يسبون الله رب العالمين الذي رسخت عظمته في قلوب الابرار والفجار اذا الله عظمه ሙህሲኖችም ሙፍጃሩ ኩፋሮችም ዘንድ ቢሆን አዘማው እንግዲህ ጠልቆ የገባና የተመቻቸ የተረጋጋ መሆኑ ጋር ያ ባጢል ዲናቸው ሲነካባቸው ግን ዝም ስለማይሉ አላህንም Subhanahu Wa Ta'ala ሰብል ያረጉ ስለሚችሉ የነሱና ማላክቶች አትሳደቡ ያለው ለነዛ ስድብ የማይገባቸው ሆኖ ሳይሆን አላህን Subhanahu Wa Ta'ala ለማላክና አላህን እንዳያረጉ አዛ እንዳያረጉ ሲባል ነው إذا سب المسلمون آلهتهم ولكن الخلق كلهم مرجعهم ومآلهم إلى الله يوم القيامة من يوم فطر من ملشاتهم مجرشاتهم ودى الله يوم القيامة يعرضون عليه وتعرض أعمالهم فينبئهم بما كانوا يعملون من خير وشر يومئذ تعرضون لا تخفى منكم خافية إلى الله سبحانه وتعالى عرض مالت انجلي يا شباب قرب ودى الله قلت ستوانالاችሁ ودى الله تقربالاችሁ كأن أنت وسط نفس خافية تسورا متقر ህይወት አንድም የለችም ስለዚህ ዛላይ ሁሉንም አላህ እንደስራው ይመነዳዋል وفي هذه الآية الكريمة دليل للقاعدة الشرعية وهو أن الوسائل تعتبر بالأمور التي توصل إليها قدي وسائل مدارشا مالتنا منقلوج ودسو بمتادرسو نقر بسو نو قمت مسطات اندزاو تهن علي وده خير تادرسج خيرنات وده مطفو كادرسج وأن وسائل المحرم ولو كانت جائزة تكون محرمة إذا كانت تفضي إلى الشر توصل مالتنا تفضي سلزه ይሄንን ከዚህ እንረዳለን ቀድም ያልነው ሰደድ ዘራኢዕ የሚባለውም የያዙ አይማዎች ከዚህ አያ ነው እስቲንባጥ ያረጉት وقوله اقسموا بالله جهد ايمانهم الى اخر الايات اي واقسم المشركون المكذبون للرسول محمد صلى الله عليه وسلم بالله جهد ايمانهم اي قسما اجتهدوا فيه واكدوا جهد ايمانهم معنى المراد يفسروا በጣም የተበራቱበትና ያጠነከሩ የሆነውን ማላ ማሉ لئن جاءتهم آية تدل على صدق محمد صلى الله عليه وسلم لا يؤمنون بها وهذا الكلام الذي صدر منهم كالناس يتغني የመነጨ የሆነው አባባል لم يكن قصدهم فيه الرشادة ቅናቻን ፈልገውበት አይደለም وإنما قصدهم دفع الاعتراض عليه እንግዲህ ሰዎች ለምን አታምኑም ያሉ اعتراض ማንጠራጠሳቸውን እሱን ለመክላት ነው ቀስዳቸው ورد ما جاء به الرسول صلى الله عليه وسلم قطع ነብያችን صلى الله عليه وسلم ይዘው የመጡትን ሐቅ በቁርጥ እሱን ለመመለስ ነው ቀስዳቸው فإن الله أيد رسوله ينالنبت እንግዲህ አላህ መላእክተኛውን صلى الله عليه وسلم አጠንክሮ አበርትቷል بالآيات البينات والأدلة الواضحات التي عند الالتفات لها لا تبقى أدنى شبهة ولا إشكال في صحة ما جاء به የኛ ንስኻ የሚለው እንግዲህ ወደ እነዚህ አያቶች التفات አድርገው ተደብር አድርገው ተቀበለዋቸው በነበር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይዘውት የመጡት ነገር ሐቅ ለመሆኑ ምንም ትንሽም ቢሆን ብጂታ ሹብሃ ወላ ኢሽካል ችግር ምንም ማትተው ነበረች ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ያየደባቸው ተአምራቶች لا تبقى ብለን ተቀራን እንግዲህ ሙዳሪዕናት በቂየት تبقى አድና ፋዒሉ ነው ሹብሃቲን ሙዳፍ ኢለይ ሹብሃ ከሚለው ተእኒስን
ከስቦ ነው እንግዲህ አድና ፊዕሉ ላይ ሙዳሪዑ ፊዕሉ ላይ ታ የገባው በእኛ አቀራ ወላ ኢሽካልን በሹብሃ ይተዓጠፋል ላ ቱብቂ የሚልም ንስኻ ይኖራል ይሄ ደግሞ የአብቃ ሙዳሪዕ ሆኖ አድና በዛ ሰዓት ምን ይሆናል ላ ቱብቂ ታል አድና መቅሱር እኮ ነው ስለዚህ ቱብቂ ውስጥ ይሄ አለች ወደ አያት የምትመለስ ضمير ታውን ضمم ካለ መዝሙም ሆኖ ማለት حرف المضارع كرباعي ስለሚሆን لا تبقي ادنى مفعول به ነው ادنى شبهات ولا اشكالا ነው በዛ ሰዓት የሚሆነው لا تبقي اشكالا በሹብሃ ሳይሆን በአድና للتعطف ولا اشكال لا تبقى ادنى شبهات ولا اشكال ከሆነ በሁለቱም መቅራት ይቻላል ለምን في با لا تبقي ብሎ حركዋል لا تبقي ሚላለ لا تبقى لا تبقي ላይ አድና ላይ ያለው ኢዕራብ اشكال ላይ ያለው ይለያያል طيب فطلبهم بعد ذلك للآيات ነገሩን እንደዚህ ከሆነ በኋላ ተአምሮችን መጠየቃቸው መፈለጋቸው من باب التعنت ይሄ ከመድረቅረቅ በኩል ፈሱ አይነት ነው الذي لا يلزم اجابته ለተعنት ከሆነ ደግሞ ብዙ ጊዜ ብለናል ያ ሸባብ الذي يسأل للتعنت لا يجاب መልስ አይሰጠው بل قد يكون المنع من اجابتهم اصلح لهم መልስ አለመሰጠቱ ለነሱ እንደውም የሚጠቅማቸው እሱ ነው መልስ ተሰጥቷቸው እነዛ ተአምሮች መተው ባያምኑ በዱንያ አላህ ስለሚያጠፋቸው طيب فإن الله جرت سنته على عباده أن المقترحين للآيات على رسلهم إذا جاءتهم فلم يؤمنوا بها أنه يعاجلهم بالعقوبة هذه سنة الله ولم تجد لسنة الله تبيس لونا ملس على مسألاتቸው ለነሱ እንደውም سؤالاتቸው سؤال تعنت طلب تعنت ስለሆነ ይሄ ነው مصلحه ولهذا قال قل إنما الآيات عند الله أي هو الذي يرسلها إذا شاء ويمنعها إذا شاء ليس لي من الأمر شيء فطلبكم مني الآيات ظلم وطلب لما لا أملك إيه بدلنا نيم مال ملكون نجر كاقمي بلاي متأيقنا وإنما تتوجهون هنون إلى توضيح ما جئتكم به وتصديقه مزور ينبرباتشو ميقباتشو وديتنا ونيامتاواتشون شريعة أبرارالن እሱን እውነት ማለት ይሄ ነበር የሚጠበቀው ከናንተ ወቀድ ሐصل ይሄ ደግሞ እኔ እናንተም ብትቀበሉ ባትቀበሉ ይዤ የመጣሁትን አብራርቻለሁ ሰዎችም ደግሞ ተስዲቅ አድርገውታል ومع ذلك فليس معلوما أنهم إذا جاءتهم الآيات يؤمنون ويصدقون መሆኑ ጋር አያቶች ቢመጧቸው እንግዲህ የሚያምኑ የሚصدቁ መሆናቸውም አልታወቀም بل الغالب ممن هذه حاله أنه لا يؤمن أنهن بين هلالين أرغوتال في بعض النسخ اللم ولهذا قال وما يشعركم أنها إذا جاءت لا يؤمنون يساچو ብዙ ጊዜ استنباط ያረግን ይሄርን ነው አሁን ካሉት ሸርህ ምን ረዳው ላን በصريح زائده ሲላናት ባይሉ እንኳን ተፍሲራቸው ላይ ምን ያረጓት ነው ላ نعم ሲላናት ይያሉ ነው طيب ونقلب أفئدتهم وأبصارهم كما لم يؤمنوا به أول مرة ونذرهم في طغيانهم يعمهون أي ونعاقبهم إذا لم يؤمنوا أول مرة يأتيهم فيه الداعي وتقوم عليهم الحجة بتقليب القلوب والحيلولة بينهم وبين الإيمان وعدم التوفيق لسلوك الصراط المستقيم لأنهم بمادرك انقطعت شوالين وهذا من عدل الله وحكمته بعباده فإنهم الذين جنوا على أنفسهم وسندنبر يالفت بنفسوቻቸው ላይ ራሳቸው ናቸው وفتح لهم الباب فلم يدخلوا بابون እንግዲህ አላህ ለመሳሪዒህ ከፍቶላቸው መግባት አልፈለጉም وبين لهم الطريق فلم يسلكوا ተብራራላቸው ሐቁ መንገድ አልገቡም فبعد ذلك إذا حرموا التوفيق كان مناسبا لأحواله عدله حكمة ما يسفردوا እንግዲህ ይሄ ስለሆነ የሚስማማቸው ይሄ ነው وكذلك تعليقهم الإيمان بإرادتهم ومشيئتهم وحدهم وعدم الاعتماد على الله من أكبر الغلط ودنيانا
ከፈለግን እናምናለን ከፈለግን አናምንም ሌላን ማን ያገባዋል ማለታቸው ይሄም من أكبر الغلط ነው فإنهم لو جاءتهم الآيات العظيمة من تنزيل الملائكة إليهم يشهدون أي الملائكة للرسول صلى الله عليه وسلم بالرسالة وتكليم الموتى طيب من تنزيل الملائكة نعم وتكليم الموتى وبعثهم بعد موتهم وحشرنا عليهم كل شيء من تنزيل الملائكة بالو يتعطفنا وحشرنا طيب وحشر كل شيء إليهم في باء وحشر كل شيء إليهم حتى يكلمهم قبلا ومشاهدة ومباشرة يصدق ما جاء به الرسول كل ነገር እንግዲህ ፊት ተከስክሶ ማንኛውም ሳይቀር ፊት ለነሱ እንግዲህ መስክሮ ይሄ ወደናንተ የተላከ ረሱል እኮ ከአላህ በሐቅ የተላከ ነው እንዲል ይሄን ሁሉ ብናረግ ما حصل لهم الإيمان إذا لم يشاء الله إيمانهم ያለሱ መሻ እንግዲህ የሚሆን ስለለል ولكن أكثرهم يجهلون فلذلك رتبوا إيمانهم على مجرد إتيان الآيات آيات سمتا نامنالن بلو يرتبوت ما يوقوا سلهوننا وإنما العقل والعلم أن يكون العبد مقصوده اتباع الحق يعني المهنو عقل الله أن سو مالت علم مالت داريا እንግዲህ حقን እከተላለሁ ብሎ ቀስዱን ይሄንን ማድረግ ويطلبه بالطرق التي بينها الله حقን ደግሞ ስትፈልግ الله سبحانه وتعالى ባብራራው መንገድ ነው መፈለግ ያለብህ ويعمل بذلك أن يكون العبد بالو بيكون كعطف እንግዲህ ويطلبه بالطرق التي بينها الله ويعمل بذلك ويستعين ربه في اتباعه حقا بمكتل الله أعني على ذكرك وشكرك يالا استعانة مادرك ولا يتكل على نفسه وحوله وقوته براسه ببلهاته بهيل لاي اعتماد لا يرد ولا يطلب من الآيات الاقتراحية ما لا فائدة فيه عقل بنورنا علم بنوراتشو ينبر تككلنياو من قد وقوله وكذلك جعلنا لكل نبي إلى آخر الآيتين يقول تعالى مسليا لرسوله محمد صلى الله عليه وسلم محمد بين هلالي لأن نسخان قديد لرسوله صلى الله عليه وسلم بالتعمل لنا وكما جعلنا لك أعداء يردون دعوتك يعني تندعوا مملس ما يقبلوا طلعتوች እንዳረግን ለሁሉ ويحاربونك ويحسدونك ሚዋጉ የሚመቀኙ ለዛ እኮ ነው ያለው አይሰባ እኛ ይሄ አቡ ጀህል የሚባለው عليه من الله ما يستحق الناس ጋር ኩል ይሄር እነሱ ያረጉትን ሁሉ ያረግን ይሄር መጨረሻ ላይ ምን አሉናል ነብይ ያለከኛ ረሱል እቺን መቼ እንደርስባታለን አለ እንግዲህ እሳቸው ኻቲም ረሱል ናቸው እና ሐሰደን ምቀኝነት ይዟቸው ጠላቶች ላንተ እንዳረግን ለሁሉ ለሌሎችም አርገናል فهذه سنتنا أن نجعل لكل نبي نرسله إلى الخلق أعداء من شياطين الإنس والجن يقومون بضد ما جاءت به الرسل شياطين الجن يا شباب استعاذات يتدرج مكان يخنس يشهد يتصور عليه شياطين الإنس كونه شياطين الجن እንደዛ ያረጋል شياطين الإنس ደግሞ በጣም ችግር ነው ሸይጣን የሚባለው ነገር ያ شباب متمرد ማለት ነው ከሰውም አለ ከእንስሳም አለ ስለዚህ እናርገናል ተስሊያ ነው ተስሊያ ማለት ማሳበብ يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا أي يزين بعضهم لبعض الأمر الذي يدعون إليه يعني እንግዲህ የሚጣሩበትን ነገር ያሸበርቁና ይዘይኑላቸዋል غرورا ማለት ለመሸንገላጅል ነው من الباطل ويزخرفون له العبارات አገላለጽ እንግዲህ ቃላቶችን የሚያምሩ አድርገው ያቀርባሉ حتى يجعلوه في احسن صورة ሱራው ገጹ እንግዲህ በጣም የሚያምር እንዲመስል ليغتر به السفهاء ቡላሃ ሞኞች እንዲሻወዱና እንዲታለሉበት وينقاد له الأغبياء الذين لا يفهمون الحقائق ولا يفقهون المعاني
بل تعجبهم الألفاظ المزخرفة والعبارات المموهة مموهة ولا تمتشالا تكبابو حقيقة إلى الله فيعتقدون الحق باطلا والباطل حقا ولهذا قال تعالى ولتصغى إليه أي ولتميل إلى ذلك الكلام المزخرف أفئدة الذين لا يؤمنون بالآخرة لأن عدم إيمانهم باليوم الآخر وعدم عقولهم النافعة يحملهم على ذلك ليان دان تملسوا على ذا يحملانهم وليرضوه بعد أن يصغوا إليه قد صغي يصغى بملهدو أصغاك هنا بعد أن يصغوا إليه فيصغون إليه أولا مجمل أنقذ جوري ستالو فإذا مالوا إليه ورأوا تلك العبارات المستحسنة رضوه وزين في قلوبهم سلذلك مجمل يا شباب باطل جورو على مستات مناظرة رجالله نتصر رجالله أهون بزو أزقت استجابوا قالوا يبالل إيه أصل دعوة الرسل هاي اللي ما شباب إننا تناقرنا الوجز ميبال مكتاب لروتشينم كرتنا دعوة أهل السنة والجماعة بدءا اسلمنان يستمرار راساتشو إمامارالو ليلاونم أكال بيهون كسلمم ያለ ትምርት ያለ علم شرعي የሚሆን ነገር ስለሌለ ይማማራሉ እዛው ላይ ሹብሃ የሚመጣ ነገር ካለ ካጋጠመ تكشف الشبهه اما طرح والشبهه ومحاوله الرد عليها ይሄ باب مأزق እንደውም ኢምካንያ የሌለው ሰውዬ ከሆነ ሐይራ ውስጥ ሰዎችን ሊጥል ይችላል እና ስለዚህ አሁንም እንደዚህ መጀመሪያ እስጋ ታረጋለህ ታዳምጣለህ አታዳምጥ ካዳመጥ ይዘየንልሃል ከተዘየነልህ ታምንበታለህ ከዛ በኋላ ሙሽኪላ ይሆንብሃል طيب አይሆንም ነው ወዝይና في قل وصار عقيده راسخه وصفه لازمه ከዛ በኋላ እንግዲህ ቀልብ ውስጥ በጣም የሰመጠና የተረጋጋ የተደላደለ የተምቻቸ አቂዳ ይሆንብሃል ላንተም የማይለቅህ ባህሪ ይሆንብሃል ثم ينتج من ذلك أن يقترفوا من الأعمال والأقوال ما هم مقترفون أن يأتون من الكذب بالقول والفعل ما هو من لوازم تلك العقائد القبيحة عقيدة رسخوان لازم هنا كذابوها لا يوشت عينت يكتعطفك من إيالة مهدي متعب فهذه حال المفترين شياطين الإنس والجن ينسوا حالهم مثلان المستجيبين لدعوتهم ينسوا دعوة أبيت بلهم يقبلوا وأما أهل الإيمان بالآخرة وأولو العقول الوافية بآخرة ما يمنوا سوج ينسوا وكذلك عقلوቻቸው የተሟሉላቸው والألباب الرزينة አሁንም عقلوቻቸው ደግሞ ሚዛናዊ የሆኑ فإنهم لا يغترون بتلك العبارات እነዛ ሙዘኽረፎች ሙመወሆች በሆኑ አባባሎች አይሸወዱም አይታለሉም አይሸነገሉም ولا تخلبهم تلك التمويهات إني ما اسمسلوش أي مركواتشهم لا تخلبهم مالت لا تأثروا بل همتهم مصروفة إلى معرفة الحقائق ينسوا هماتشو حقائقا ودماغنا من ملسوا فينظرون إلى المعاني المياوت ودمعانينو التي يدعو إليها الدعاة دعاتوش متعربات النقر معنوان تكبارنا ومياوت فإن كانت حقا قبلوها وانقادوا لها حق هنا وكاغنيوات يقبلالو للصوا تازاج يሆናሉ ولو كسيت عبارات رديه داعي እንኳን دعوه ሲያደርግ يا شباب عباره ደከም ያለ عباره እንኳን ቢያለብሳት والفاظا غير وافيه ቃላቶች የተሟሉ ቃላቶች እንኳን ማብራራት እንኳን ቢያንሰው ዳዒው የሚጣራው ወደ ሐቅ መሆኑን ካወቁ ሐቅን ተቀብለው በሐቅ ነው የሚጓዙት وإن كانت باطلة نزادوهاتوች የሚጣሩበት ነገር ደግሞ ባጢላ ከሆኑ ردوها على من قالها يملسواتها كائنا من كان تطاريው ማንም ይሁን ማን ولو ألبست من العبارات المستحسنة ما هو أرق من الحريف معاني وأن حقائق باطل كونه كحر يلسلس كحر يامار እንኳን እንግዲህ ተሽቢህ ነው يا شباب ልብስ ቢያለብሷት حق بمثل أجلالس እንኳን ቢገልጹ باطلا يملسالو أهل الإيمان وأهل العقول الوافية والألباب الرزينة የሚያረጉት ይሄንን ونسأل الله أن يجعلنا منهم ከዛ በኋላ
عدو الله سبحانه وتعالى للرسولوች ለአንቢያዎች የማድረጉን ሕክማ አንድ ሁለት ሕክማ ይዘክሩልናል ሙላሐዛ ማድረግ አለብን እንዴት እንደዛ አደረገ አላህ Subhanahu Wa Ta'ala ሐቅን በብቸኝነት ሐቅን ብቻ ለምን አያረግም የሚልኩ አንዳንድ ሞኝ ሊኖር ይችላል እሱ ሊያብራሩልን ነው ሙላሐዛ እናረጋለን ቦታውን መለከት ማድረግ ومن حكمة الله تعالى في جعله للأنبياء أعداء وللباطل أنصارا قائمين بالدعوة إليها እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ለአንቢያዎች ጠላቶች ለማድረጉ ጠበቡ ሕክማው ከዛ መሃል ነው ሁሉም ይሄ ነው አላሉ ለባጢል ደግሞ የሚያግዙት ወደ ባጢል የሚጣሩ አንሳር الباطل ካደረገበት ሕክማዎች ብዙ ሕክማዎች እንኳን ቢኖሩት ከነዛ መሃል የተወሰኑት አሉ አንደኛ ان يحصل لعباده الابتلاء والامتحان ለባሮቹ ሙከራ ፈተና እንዲገኝ ነው አሉ ቢተፈተነ ፈተና ማለፍ ከባድ አጅር አለው አንደኛ ለዚህ ነው ليتميز الصادق من الكاذب እንግዲህ እውነተኛ ከውሸታም እንዲታወቅ እንዲለይ والعاقل من الجاهل والبصير من الأعمى ይሄን እንግዲህ እንዲለይ አንድ ሕክማ ይሄ ነው ومن حكمته أن في ذلك بيانا للحق وتوضيحا له وبضدها من دنبلنا يا شباب ብዙ ጊዜ تتبين الاشياء منهم مالو تتميز عند ሁለተኛው ሕክማ ይሄንን በማድረጉ አላህ Subhanahu Wa Ta'ala ሐቅን ቁልጭ አድርጎ ማብራራትና መግለጽ አለበት فإن الحق فايت تعليليه لأن الحق يستنير ويتضح إذا قام الباطل يصارعه ويقاومه حق እንግዲህ ቁልጭ ብሎ ግልጽ ሆኖ የሚታየው ባጢል ሲታገለውና ባጢል ሲቃወመው ነው فإنه حينئذ إذا صارعه الباطل وقاومه يتبين من أدلة الحق وشواهده الدالة على صدقه وحقيقته حق انقل ونتلمونه حق لمونه ومن فساد الباطل وبطلانه ما هو من أكبر المطالب التي يتنافس فيها المتنافسون السوسو قلت سلام التاوق من حكمة الله ሌሎችም ሕክሞች አሉት ከነዛ መካከል ሁለቱን አመጡልን ስለዚህ ይሄንን ያረጋበት ሕክማ ይለዝህ ነው ብለው ተናገሩ በሰማነው እንጠቀም አላህ አርገን ነክተፊ هذا القدر والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد